ڄاݨدے غلام عباس، اے خان صاحب نال ہن، اساں اپݨے استاد نال ہن۔ چکوال باوا ساݙا گھر ہے، ساݙے استاد دے گھر ہے، اکٹھے رہ ڳئے ہیں۔ اے بھیݨ بھرا دی عطا ہے، جیویں کہیں کوں رزق لکھن ہے، اونویں جئیں منگیے، انہاں اونویں عطا کیتی ہے۔ میں تہاکوں زیادہ تکلیف نہ ݙیواں، جو ݙینہہ ڈھل ڳئی ہے، ہر کہیں کوں اپݨے اپݨے گھراں دی انتظار ہے۔ تہاݙے نال ہی شاید پردہ دار ہوسن۔ جیڑھا اتھاں رت روندا ٻیٹھے، اوندے نال ہی پردہ دار ہن، جنہاں اتھوں شام ونڄݨا ہی۔ تیݙی اکھ ڄاݨے، مسافر شام بی بی ڄاݨے۔ اٹھیو بھائی۔ ہاں، ہک صلوات سارے رل کے پڑھو۔ ڈھیر سارا اثر تھی ڳئے، مولا دی مداح خوانی کرنے۔ اے تہاݙی دعاواں دا صدقہ، مولا ڈھیر ساری عزت ݙتی ہے، فقط بزرگاں دی دعا۔ ہݨ اجازت ہے، میں تہاکوں بھیݨ بھرا دے ݙکھ سݨاواں۔ ہاں، ہک صلوات سارے رل کے پڑھو۔ ہاں۔ توجہ میرے پاسے کریسو۔ اے نہیں ݙیکھݨا بھئی پڑھݨ والا کون ہے، اے ݙیکھو ذکر کہیں دا ہے۔ تھک کے نہ سݨ، نیاز حسین۔ ساݙے علاقے دے بزرگ ذاکر ملازم حسین ماچھی، او اتھیں بزرگاں دا محاورہ ݙیندے ہن، ہک ݙکھے انداز وچ ݙیندے ہن۔ کلا تاں وسدی آئی۔ اچھا، اچھا، بسم اللہ کلام۔ کیسے کیسے لوگ ہیں جیڑھے ڳالھیں کر کے ٹر ڳئے۔ جیڑھا وسدی آئی تاں وسدی کون آئی۔ ایویں ہے نا بابا؟ اچھا، اچھا بابا، نوکر جو ہاں، نوکر جو ہاں، میں غلام۔ جیڑھا وسدی آئی، نوکر جیڑھا عباس آئی۔ اچھا، اچھا، بسم اللہ کراں بابا۔ جیڑھا وسدی آئی، نوکر دا ناں عباس آئی۔ او رووݨ آلا جݙاں اڄڑی آئی، وت قبراں نال قبر نئیں بݨیا۔ جی بابا، نوکر، نوکر، نوکر۔ جݙاں اڄڑی آئی، وت قبراں نال قبر نئیں بݨیا۔ عید دا چن ہے، ماہ رمضان دا چن ہے۔ زمانے دا دستور ہے، زمانے دا رواج ہے۔ جݙاں عید the time آوے، پتر خرچہ منگدے ہن۔ منگدن نا بابا، بسم اللہ کراں بابا۔ نوکر جو ہاں، نوکری قبول ہووے۔ جݙاں عید نیڑے آسی، پتر خرچہ منگسی، بابا عید آ ڳئی ہے، میکوں خرچہ ݙے۔ بھاویں سنی ہے تے بھاویں شیعہ، ہک واحد رشتہ ہی جیڑھا دھی دا۔ تیݙے کول خرچہ نہ منگسی، ماء دی جھولی اچ ٻاہسی۔ ݙاڑھی تے بوسہ ݙے کے آکھسی، اماں وو بابے کوں آکھ، میݙی چادر پھٹ ڳئی۔ جی، جی، جی بابا، جی بابا، نوکر جو، نوکر جو۔ اچھا، اچھا، اچھا بابا، تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ ممبر دی قسم ہے، ماء دی جھولی اچ ٻاہسی، ڳل اچ ٻاہیں پیسی۔ آکھسی، اماں وو، میݙا بابا غریب ہے، ایکوں آکھ میکوں چادر گھن ݙے۔ قسمت ہئی علی دیاں دھیاں دی، جݙاں عید the time آیا تاں کوفے یتیم، جݙاں کفن the time آیا، 18 بھراواں دی بھیݨ آئی، شام دے ٻاہروں مر ڳئی۔ علی سجاد، میکوں ݙسا، میݙا اکبر آئے یا کونا؟ جی بابا نوکر، بڑی قبول مجلس ہے۔ جی بابا نوکر، جی بابا نوکر۔ آکھسی بابا وو، قسمت ہئی علی دیاں دھیاں دی۔ میݙے حصے دے آنسو آ ڳئے۔ دیگر ڈھل ڳئی ہے، ہر کہیں کوں اپݨے گھراں دی انتظار ہے۔ چاچا، ممبر دی قسم ہے، ایہو ٹائم آ جیں ویلے علی دی دھی دا محمل بازار دمشق اچ ڳئی ہئی۔ اللہ گواہ ہے، حالت کیڑھی ہئی، شرابی شراب پیندے ہن۔ بتیاں پئیاں ٻلدیاں ہن، آہدی ہئی سجاد انہاں کوں آکھ بتیاں بجھاون۔ اچھا، اچھا بابا نوکر جوان بابا۔ انہاں کوں آکھ بتیاں بجھاون، رش ہٹاون، میں پردہ دار ہاں۔ چاچا، اللہ گواہ ہے، سجاد دی آواز آندی ہے، پھپھی اماں میݙی نہیں منیندے۔ اللہ گواہ ہے، علی دی دھی پہلا قدم بازار اچ دمشق رکھئی۔ نادے علی پڑھا سی، بھرا دی سانگ دو ݙٹھا سی۔ اتھائیں رڄ رُنی ہے مرشدزادی۔ ایہو جیہاں ویݨ کیتا سی، شام دی نگری ہل ڳئی ہے۔ بھرا دی سانگ دے پاسے ݙیکھ کے آہدی ویندی ہے، بھاویں نہ ٹر سنگدی ہݨ ٹردی آں، تے نہ ویرݨ چنتا لائے، اڄ سمجھ آئی ہے، کیوں آہدا بابا سکھالیا ٹرݨ۔ وسدے زمانے اچ پیو آہدا ہے ٹری کر۔ اچھا، اچھا بابا، نوکر جوان، نوکر جوان بابا۔ او میں ٹرݨا ہے بن چادر دے آئے، او رکھے بھیݨ دے ویر نگاہ۔ بی بی آہدی ہے میں لکھ ویساں، او دیواراں تے، اتھوں لنگھ ڳئی عون، عون دی ماں ہے۔ بی بی آہدی میں وݙی پردہ دار۔